یہ سانی کشری اندر ماں دور گومت یہ کیا دلیل تل یم حالات پہن وچھن کیا موسم بچ قہور بچ کیا دلیل گئیس یہ کیا دلیل گئی قہور موسم بچ گو پنی زندگی ہوند اختتام کرن وول بنن انسان چھو انسان رونگ ٹھیچ کھڑا گسن اسی چھن دڑن قہور بچ تہ گسہ یہ چیز دلیل کیا دلیل چھ یی اچھ رود مت یمن معاملن من ژھپ کرت اچھن یمن معاملن من سن زا اچھن تعلیم و تربیت سن زا سوری کین دیون یتھی پڑ بیوائے وچھن امس یوت اولاد سن بچھس پنن اولادن ہز کت کرن سرن ہندن اولادن ہز کت کرن اچھن تم انداز تعلیم و تربیت پنن اولادن کرن اچھ بچہ یل ترمت دپن یہ خوش گسس تہ کر تھپے تلہا موبائلے وچھا نہ ستایا نہ کین کام ستایام نہ کین اچھ یہ کرن یتس کالس نویت چھ واتن اوتن تام پتہ چھ اس پشتاون ول بنن مگر یمن متعلق کرو بیان منصر جابر بن جابر بن عبداللہ کرن بیان دپن منصر ینظر الی رجل من اہل جنہ اگر تو اندر کان یسن وچھن جنتی فل ینظر الی الحسین ابن علی سوچن حضرت حسین اس کن رضی اللہ تعالی چو جنتی دت مت قرار محمد عربی صلی اللہ علیہ وسلم بہرحال یہ امس متعلق بیان کرن محمد عربی صلی اللہ علیہ وسلم محبت پوز مگر ام ساتن یاد تھو مینو شنگل پور کے نوجوانوں بزرگو روی کرن بیان جابر رضی اللہ تعالیٰ دپن حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ تل اک دہ خضر مگر صدقہ اندر تلن خضر یہی کرن یہ برن پنس دہان مبارکس اندر جلدی کر مے بی رحمتن صلی اللہ علیہ وسلم پن انگوشتان مبارک تروک دہان مبارکس اندر یونک نبر کڑیت اے حسن تچھنا معلوم سانی خاطر چھ صدقہ حرام از ہیکہ مول ڈونٹت اولادس از ہیکہ مول ڈونٹت کوڑ از چھ مولوی کھوژن نچیز کھرک کرنس از چھ موجی کھوژن کوڑی کھرک کرنس دپن یہ گوسم نہ غلط کان قدم تلون مکلیو یل مولس تہ ماجس نصیحتس کن تھون اولاد پتہ اس کھوژن مے گوس نہ مول موج وچھن یپاری پکن یہ چیز کرن یل اس کھوژن اولاد از مکلیو از چھ مولوی کھوژن نچیس کت از چھ مول تلس اولاد کھوژن مگر از چھ مول موجی کھوژن نچیس تھومت ہابت اگر مے کھرک کرت بہ دمے سیمٹ کدلس وٹھ اگر مے ہابت کرت بہ ژٹے نڑ اگر مے ہابت کرت بہ دمے پھاس اگر مے کھرک کرت بہ کرے فلان چیز بہ کھمے زار اد کھون کے شکر پنن جوانی تی زندگی گچھی ضایا سہکک نو نقصان وات نیت اسلامس سہکک نو مالس مال نقصان وات نیت تچ جواب دن در دربار حضرت اللہ مگر مالن ماجن تہ مین گزارش یہ نصیحت گس تل کارگر یل ابتدا پٹھے پنس اولادس دینی تعلیم یل ابتدا پٹھے اولادس سیچنائے نہ تے اول پٹھے دتھس ات معاملہ سندر کیا فیشن تے کیا دتھس تے دس زینو پینٹ تے دتھس ات معاملہ سندر زینو شرٹ تے دتھس کار کٹائی تے کرتھس کٹائی تے دتھس گول کٹائی کر تے دتھس لاگ چھنی مت پلو تے دتھس کر بے حیائی تور یانگی پچھ دپن پندہ ورس تو وہ ورس نیچو چھ ماننے کور چھ ماننے کت مانی کور کت مانی نیچو یل نے ابتدا پٹھے سو تعلیم دستسی اس تعلیم چ کرے بیان قران مجید انت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے دپتس سگریٹ اس تے پروا چھن لا سگریٹ اس چھن کے پگا لگو ایمی چر سے سگریٹ پگا لگو ایمی شراب پگا بنے یوئی ڈرگ کرن وول ژے دپتس آز کٹائی پہ چھن کی پرواہ ول آز نبن یمن پلون تن آز کی و کیا معاملہ لوگن ثنمت آز لکٹ مگر یہ پت امس تعلیم تربیتس اندر یہ روزن یہ امس ذہن اندر نیرن توتن تام یوتن تام ٹھے پت پشتاون چھ کاش ابتدا پٹھے تعلیم یل ترزن پن اولاد پنہ تربیت نش یہ خانہ ماجر تیت کرس یہ تلی تیت قدم پگہ
چون ات معاملہ سندر تمسات ات مرن تو پشتاون آسن قابل قبول ياسن قابل قبول اگر نہ ابتدا پٹھے پنن اے ڈانڈ پنن ات معاملہ سندر ادب ادب شلوڑ امس پٹھے ادب شلوڑ تلزن امس کل پر مگر تعلیم تربیت چ مؤثر يل ابتدا پٹھے یہ چیز اسن منز گسن کے کیا وہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامات سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی مہاجن ذمہ داری مترایو کیل ہاں مکریو یمن خان ماجر تیوت اولادن پچھن یچون رچت مانن تبن میں کیا کری موج میں کیا کری مول وچس تیمو یل وچس یل ترومت مول تماج انا للہ و انا الیہ راجون ابتدا پٹھے روجو اتبٹ حسن حسین رضی اللہ تعالی عنہما یمنوس تربیت تعلیم کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمنوس تعلیم تربیت دیون کائنات کے امام صلی اللہ علیہ وسلم مگر آز نظر دیون آز چھن چتم میں یہ چیز نظری گسن یتن ستبہ ات معاملہ ساندر پنن اولادن کیا کرہو تعلیم و تربیت کرہو یتن اس پنن اولادن تعلیم و تربیت اتھی پوچھن اولاد بنن مقام تو مرتبہ بول کے ہم خطر چھ زبردست محنت ہم خطر چھ محنت لگن تل چھ قیمت بڑن تل چھ قیمتی بنن یل کن عام کن چھ عام کن اچھ ٹھوکر دیون یکن تھون مگر یل کن تراشن وول چھ پیون ییلہ کن تراشن وول چھ پیون یہ کن چھ قیمتی بنن اور ات کن چھ ساری تھپ تھپ کرن وول چھ سا بنن کنہ مگر اچھ تراشن وول پیون کن چھن پانے بنن امی انداز کن چھن پانے کونس لگن کی یہ کونس لاگن خاطر چھ ات تراشن وول سود پیون یوتس تان تراشن وول سود پی یہ کن بن مکائی وٹ چھ مکائی وٹ چھنا یہ چھ پانچ رپین مکائی وٹ مگر یہ مکائی وٹ چھ ترجان رپین ملن کر یل یہ پان چھ بوزن کت پہ تینگلن پہ یل تینگلن پہ پان چھ بوزن تیل چھ کت بنن تیل چھ ات ریٹ ہورن یہ چھ ترجان رپین گسن ہم ورائی چل کی یمن چھ تعلیم و تربیت کرن امس چھ لائن اگر نہ ام دہ وس نماز پڑی تیلے بن قیمتی امس چھ کھرک کرن اگر ام تس کی حرکت کر امس چھ ڈانٹن امس چھ لائن چوب دس مگر غلط روش مت پنس اولادس ابتدا پٹھے کی تیل چھ ممکن چون اولاد بن متقی پرہیزگار چنس اولادس آس اسلامی تعلیم چنس اولادس آس ات معاملہ ساندر سہ چیز حاصل اس چیز ات معاملہ ساندر اس چیز آز چھاڑن اس غاب گومت سان معاشرہ اندر اس سان کشیر اندر دور گومت یہ کیا دلیل تیل یم حالات پہ ہن وچن کیا موسوم بچ قہور بچ کیا دلیل گئیس یہ کیا دلیل گئی قہور موسوم بچ گو پن زندگی ہند اختتام کرن وول بن انسان چھ انسان رونگ اٹھے چھ کھڑا گسن اسی چھن دڑن قہور بچ تہ گسہ یہ چیز دلیل کیا دلیل چھ یی اس چھ رود مت امن معاملن من ژھپ کرت اس چھ نہ امن معاملن من سننی زا اس چھ تعلیم و تربیت سننی زا سوری کین دیون یتھے پر بے وائے وچھن ایم سی یوت اولاد سن بچھس پنن اولادن ہز کت کرن سرنی ہندن اولادن ہز کت کرن اچھن تم انداز تعلیم و تربیت پنن اولادن کرن اچھ بچے یل ترمت دپن یہ خوش گسس تہ کر تھپے تلہا موبائل وچھا نہ ستایا نہ کی کام ستایا نہ کی اچھ یہ کرن یتس کالس نویت چھ واتن اوتن تام پتہ چھ پشتاون وول بنن مگر یمن متعلق کورک بیان من سر جابر بن عبداللہ کرن بیان دپن من سر ینظر الی رجل من اہل الجنہ اگر تہ اندر کان یسن وچھن جنتی فل ینظر الی الحسین ابن علی سوچن حضرت حسین اس کن رضی اللہ تعالی چ جنتی دتمت قرار محمد عربی صلی اللہ علیہ وسلم